ذرا تصور ڪيو ته سهي، جن ٽاري منهنجي آقا کان انهن هستين جو شان ٻڌو هوندو، ڪيڏي ته عزت ڪندا هوندا، ڪيڏو ته ادب ڪندا هوندا، ڪيڏو ته احترام ڪندا هوندا. مان پنهنجي ذوق ۾ هيئن چوندو آهيان، منهنجو آقا به موجود هوندو، حضور جا صحابه به موجود هوندا، منهنجي آقا فرمايو هوندو، منهنجي آقا جا رحمت وارا هٿ فضا ۾ بلند ٿي ويا، او منهنجا ڪريم الله، او منهنجا رحيم الله، او منهنجا عنان الله، او منهنجا منان الله، او منهنجا واسع المغفره الله، او منهنجا الله، مان محمد ڪريم پنهنجن ٻنهي ٻچڙن حسن ۽ حسين سان ڏاڍو پيار ٿو ڪيان، او منهنجا الله تون به هنن منهنجن ٻچڙن سان پيار ڪجانء، او منهنجا الله جيڪو مان محمد ڪريم جي ٻنهي ٻچڙن سان پيار ڪري، او منهنجا الله تون ان سان به پيار ڪجانء. الله اڪبر ڪبيرا ذرا سوچو صحابه جڏهن حضور کان ٻڌو هوندو ڪيڏي ته محبت ڪئي هوندائون الله جو قسم ڪيڏو ته پيار مون کي ياد ٿو اچي حديث جي ڪتابن ۾ اچي ٿو منهنجي آقا جو وصال ٿي ويو توجه آهي. مان چند ڳالهيون توهان کي ٻڌائڻ ٿو چاهيان. سڄي گفتگو يا قرآن مان هوندي يا حديث مان هوندي. ڪو غلط ثابت ڪري ته مان جرمانو ادا ڪرڻ جي لاء تيار هان. صرف توهان دل تان نفرت جو پردو هٽائي ڪري هنن ڳالهين کي ٻڌو ۽ سمجهو. توهان جو ايمان تازو ٿي پوندو انشاء الله. ڪتابن ۾ اچي ٿو سهڻو ابوبڪر صديق مسجد نبوي کان ٻاهر نڪتو حضور جو وصال ٿي ويو آهي امير المؤمنين آ خليفة المسلمين آ خليفه بلا فصل آ الله اڪبر سهڻو علي به ڪڍ اهي سهڻو ابوبڪر مديني جي گهٽين ۾ گهمندي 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 ٿورو اڳتي آيو ڏٺئين ته حضور جا ٻئي ٻچڙا سهڻو حسن ۽ سهڻو حسين. آهي ڪو سبحان الله چوڻ وارو؟ ۽ مان ڏسڻ آيو آهيان ڪهڙا ڪهڙا حسيني ويٺا هو سبحان الله حسينين واري. معني توجه ڪجانء. سڻي ابوبڪر ڏٺو حضور جا ٻئي ٻچڙا سهڻو حسن ۽ سهڻو حسين مديني جي گهٽين ۾ کيڏن پيا. ننڍڙا معصوم ٻارڙا کيڏندا آهن. الله اڪبر سهڻو ابوبڪر صديق پوڙهو ڊوڙيو. سهڻي حسين کي پنهنجي ڀاڪر ۾ ورتائين پنهنجي سيني سان لڳائين. الله اڪبر سهڻي علي سان مخاطب ٿيو او علي حسين پٽ ته تنهنجو او علي حسين خون ته تنهنجو آ او علي حسين جگر جو ٽڪڙو ته تنهنجو آ پر علي مان ابو بڪر کي الله جي عزت جو قسم آ الله جي عظمت جو قسم آ الله جي جلالت جو قسم آ الله جي ڪبريائي جو قسم آ علي مان ابو بڪر جڏهن به هنن جنت جي جوانن کي ڏسندو هان رب محمد جو قسم مان ابو بڪر کان سڪ مديني جي مير جي لهندي آ. الله اڪبر ڪبيرا. هڪڙو لشڪر موڪليو سهڻي ابوبڪر صديق جهاد جي لاء جنگ جي لاء لشڪر ويو الله اسلام کي فتح ڏني ڪفر ذليل ٿيو خوار ٿيو موٽيو کوڙ سارو غنيمت جو مال مليو کڻي آيو خلافت مدينه ۾ رياست مدينه ۾ الله اڪبر هڪڙي چادر به ملي چادر ابا چادر سمجهو ٿا نه هيء چادر اهي هڪڙي چادر به ملي صحابه اها چادر به کڻي آيا وڏي قيمتي چادر هئي، وڏي عالي شان چادر هئي، وڏي عمده چادر هئي، وڏي مهانگي چادر هئي، اها چادر الڳ سان کڻي آيا، جڏهن جناب ابوبڪر صديق جي خدمت ۾ آيا، يا امير المؤمنين! الله سائين اسلام کي فتح ڏني، اسلامي لشڪر فتحياب ٿيو آ، ڪفر ذليل ٿيو، خوار ٿيو، بدنام ٿيو، هارايو، سائين آيا هون، هي غنيمت جو مال مليو آ، سائين جمع ٿئي، سائين! اتان هيء چادر به ملي آ. هيء چادر وڏي قيمتي آ، وڏي زبردست آ، وڏي عمده آهي، وڏي مهانگي آ. سائين چادر وڏي عالي شان آ. الله اڪبر! توجه ڪجانء. سهڻي ابوبڪر صديق ان چادر کي ورتو. ڪتابن ۾ اچي ٿو چادر کي کوليائين. چادر کي ڏٺئين، ڏسي ڪري سهڻي ابوبڪر جي زبان جا لفظ چيائين سهڻو حسين ڪاٿي آ؟ ذرا حسين کي سڏ ته ڪيو. سهڻي حسين کي سڏيو ته سهي. سهڻي حسين کي سڏيو ويو. سهڻي ابوبڪر صديق جي خدمت ۾ آيو. سهڻي ابوبڪر صديق اها چادر سهڻي حسين کي پارائي. پارائي ڪري خبر اٿو لفظ ڪهڙا چيائين؟ چيائين حسين چادر وڏي عاليشان آ، قيمتي آ، عمده هي مهانگي آ. مان چادر کي ڏٺو. هن روء زمين تي هن چادر جو حقدار مان ابوبڪر کي ڪو ٻيو نظر نه آيو. حسين چادر قيمتي آ، توکان قيمتي ناهي، هن جو حقدار صرف تون آن. آهي ڪو سبحان الله چوڻ وارو؟ پوء مون کي چوڻ ڏي نه. صحابه تو صحابه ٿي ڪي هر شب جن ڪي عيد هوتي ٿي. صحابه تو صحابه ٿي ڪي هر شب جن ڪي عيد هوتي ٿي. خدا ڪا فضل شامل ٿا نبي ڪي ديد هوتي ٿي.